اوڪي لا. مون کان انهي دائري تي پير نه رکجانء، متان ڪو جادو ٽوڻو ڪوئي ڪرايو هجي، پري ٿيجانء. دماغ ڪري ڪا تو جو، اڄڪلهه جي دور ۾ جادو ٽوڻا ٿيا ئي ڪونهن، مان ڪيلا ڇو نه کڻان؟ نه کڻجانء، متان تنهنجو دماغ ڪريڪ ٿي وڃي، پاڳل ٿي ويندين، الائي ڇا آهي. کائڻ پيئڻ جي شيء آ، ڪيلا ڇو نه کاوان، ڇو مانجو دماغ ڪريڪ ٿيندو، هروڀرو مان کي وگهلائين ٿو، مان ڪيلا کڻندم. ڳاڙهو ڌاڳو جيڪو ويڙهيو پيو آهي، گول دهرو آ، اهي جادو ٽوڻي جي نشاني ٿي. دماغ ڪريڪ ٿي ويندئي، هي ڪيلا نه کڻ. کڻندم. ڪيلا کڻي وٺتم، ڇا ٿيو مون کي، هروڀرو مان کي ائين وڦلائين پيو، ڇا جا جادو، ڇا جا منتر، مان ڪيلا کاوان، ڇو نه کاوان. تون به کائي وٺ. نه بانو، تون پاڳل ٿي منهنجو دماغ به ڪريڪ ٿي وڃي، مان نه کائيندم. توهان بي وقوف انسانن جي ڪري ته پاڪستان ترقي ۾ نه آيو آ. ميٽر اچي تون به کا ڪيلا. توهان ته بوتل وٺڻ ويا هئا، ڪيلا وري ڪيئن وٺي آيا هئي؟ هي بوتل، تون بوتل ياد ڪي، بوتل اچي وئي. ڪيلن سان گڏ بوتل، حرام خور منهنجو پيٽ خراب ڪندو ڇا؟ مان ڪهڙو بوتل جا پئسا ڀري آيو آهيان، مان به ته ڪاڏو چرائي آيو آهيان. جڏهن بوتل وٺڻي هئي ته پوء ڪيلا ڇو وٺي آيا هئي؟ پوء ڪيلا ڪهڙا پئسا ڀري وٺي آيا آهيون، اهي به جادو ٽوڻي وارا ڪاٿي رستي ۾ پيا اهي کڻي آيا آهيون. جادو ٽوڻي وارا ڪيلا؟ ها. بڪ ڇو ڪرايو هيو پوء جادو ٽوڻي وارا ڪيلا؟ جادو ٽوڻو ان تي اثر ڪونه ڪندو اڄڪلهه جي دور ۾ هي ڪيلا ملائي وارا چتري وارا ڪيلا آهن بهترين ڪيلا آهن هروڀرو توهان ڊڄندا آهيو. موگا موگا بوتل وٺ بوتل وٺ موگا. مان بوتل نه پيئندم. هن کي ڇا ٿيو؟ ڇا ٿيو اٿس هن کي؟ ڪيلي جو اثر ٿي ويو اٿس يا جادو ٽوڻو لڳي ويس؟ مون کي مالٽي واري بوتل جو خوشبو ٿو اچي. ڪاٿي آ بوتل؟ ڪاٿي آ بوتل؟ مون کي بوتل ڏيو. موگا اڳاڙي تون بوتل هرائي ڇڏي ٿي، هاڻي تون بوتل گهرندو پيو آهين، مان کي لڳي ٿو تنهنجو دماغ ڪريڪ ٿي ويو آهي، هاڻي هتون هلون. يار مون کي سمجهه نٿي اچي، مون کي ڇا ٿيو هيو؟ تون رڳو چپ ڪري ويهه بس هاڻي. ائين ڪيئن چپ ڪري ويهان؟ مان کي اڃ لڳل آ، مان کي بک لڳل آ، مان کي پيٽ ۾ ڪتا ڀونڪدا پيا آهن، مون کي ڪجهه کارايو پيارو. تون اها بوتل ته پي ڇڏ نه. تنهنجي کيسي ۾ گهڻا پئسا پيا آهن؟ مان وٽ ته آهن ڪونه، مان صفا سڃو ٽرڙ آن. تون هر وقت سڃو ٽرڙ رهندين. هاڻي اها بوتل پي ته جان ڇڏا. ڏي خبر لنبو، تنهنجي کيسي ۾ گهڻا پئسا پيا آهن؟ مان وٽ ڪجهه ئي ڪونه آهي. ائين نه ڪر ٻيلي، مون کي خبر پئي آ، تو وٽ پئسا آهن. نه آهن مان وٽ پئسا. ته پئسا ڪهڙي جڳهه تي تون لڪايا آهن؟ توکي هڪ ڳالهه سمجهه نه ايندي آهي، چوانء ٿو مان ڏي ڪونهن پئسا، مان کي ڪاري ڪانء جي قسم مان ڏي پئسا ڪونهن. تو وٽ پئسا آهن، پئسا ڪڍ، مون کي سڄي خبر پئي آ، تنهنجي کيسي ۾ هزارن هزارن وارا نوٽ آهن. تون جن آ ڀوت آ، مانجي پچر ڇڏ، مان توکي ڏيندم پئسا. اٿ مٿي، اٿ مٿي، اٿ مٿي، سڌو ٿي. هاڻي تون پئسا مڃيا آهن، جلدي ڪر، پئسا ڪڍ. مان ڏيندم. ائين ڪيئن تون پئسا ڏيندين؟ اڙي ميٽر، وارو ڪر هن کي چئو ته پئسا ڏيوي لنبو. هن کي پئسا جلدي ڏي، ائين نه هن جي طبيعت بگڙي وڃي. ڪجهه نه ڪجانء. حرام خور، پينٽ ۾ لڪايا آهن پئسا. هي ته 4000 روپيا آهن، 6000 ٻيا ڪڍي آ. 6000 مان کپائي ڇڏيم راتي رات. 6000 تون کپائي ڇڏيا. چلو ٺهيو 4000 ته ڦٻي آ، ملي آ پئسا. اڙي حرام خورو کلو ڇو ٿا؟ کلون ان جي ڪري ٿا توسان ڊرامي بازي ڪئي سي. ها ڪهڙي ڊرامي بازي؟ ڳالهه دراصل ائين آ، پلان ٺاتو آ. وري ڪهڙو پلان؟ ڪيلا! کائڻا نه آهن. هو تڪ لنبو اچي ٿو نظر آيو ئي. آج لگتا هي مين هوائون مين هون. رات اناري پيء مان کي ڳالهه ڪئي آ ته مانجا 10,000 روپيا چوري ٿي ويا آهن. پڪ اناري پٽ لنبو چورايا هوندا. پوء هن وٽ کوڙ سڄا پئسا آهن نه تڏهن ته ٽپا ڏيندو ايندو آ. وارو ڪر هي ڪيلا وڃي ڪري گول دائري ۾ وڃي رک. وارو ڪر وارو ڪر لڪي وڃجانء پوء. اها ڳالهه آ. ها باقي ٻيو نه ته اسان کي توکان پئسا ڪڍائڻا نه تون پئسا ائين سٿرا ڪونه ڏيوين ها. اهو آ شيطاني کوپڙي جو ڪمال. هاڻي نڀاڳا مون ڇو بصري واري ڪار ڪئي ويٺو آن. هل توکي پيٽ ڀري ماني ٿا کارايون. تون به دل جا ڪر پيٽ ڀري کائجانء. هل ته هوٽل تي ٻاڪرو گوشت ٿو کارايانء. موڳي جي مار خبر نه چار.